تبارك الاسم الفاتح. یا محبوب کے محمد مصطفیٰ، یا علا کے علیہ السلام، یا فاطر السماوات کے جناب سیدہ، یا موسیٰ کے حسن علیہ السلام، یا قدیم الاسلام کے حسن علیہ السلام، بر الہ ساری عبادت ویسے ثواب قبول فرما، پانیان دے پر خلوص تھرڈا بچایا اپنی بار بچ قبول فرما، رس کے چدافہ فرما، ازاداری دا سلسلہ نسل وچ منتقل فرما، مرحومین دے درجات بلند فرما، بھائی جان دے وقت میرے مالک سلامت فرما، پترا میرا من اللہ بادشاہ فرما، جتنے مومنین صف عزاد حاضر ان شرعی حالات قبول فرما، مومنین دے رزق وچ میرے مالک اضافہ فرما، ساڑھے وارث دا ظہور جلد فرما، شیعان حیدر قرار مو مسجد آباد کرن دی توفیق عطا فرما، میرے مالک ہونی دیر نہ اٹھائیں گے دیر تیرا ولی علی ناراضی ہو جائے، اللہم صلی علی محمد و آل محمد و عجل فارجہ آل محمد، عبادت سمجھ کے دو دو قدم ذرا قریب آ جا سکا کے ممبر دے سامنے علی جاپ ہو جائے، بسم اللہ نظر اللہ تنیا دے حسین بھائی تھوڑا جا نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، صدرنشین محفل زیر کسی وجہ نزول آیت الاتا، مخدرات عصمت سائن سلطان آئی دارائن عصمت دیلا محدود مملکت دی ملکہ، جس بی بی دی پاک گوت دلک حسین تحل ثانی ظہرے موسمانی ذات اقدس تے کہ نوٹ کی اونچی آواز نال صلوات پڑھو، اللہم صل علی محمد، جناب علی ابن الحسین دا فرمان ہے ایک دفعہ نام محمد زبان تے آوے 70 کبیرہ گناہ معاف ہو دین، ایک دفعہ اگلے پچھلے مل کے صلوات تجدید پڑھو جو باب تکی شرعی بھی صلوات پڑھو، ہر ذاکر دی حسیت اجبانی دی ہے لیکن سارے ذاکرین کو میں چوکھا بانی ہیں چونکہ عمران میرا بھائی ہے، وہ ساڑھے مہمان ذاکرین ممبر دے پیچھے بیٹھے خان صاحب بھی ہیں، نحید بھائی بھی ہیں، بہت جل ممبرینہ دے حوالے کرنے بس ایک کی رین کرنے تاکہ امام زمانہ دی بار کا جڑی فرست بن جو دے چنام آج اجاز ویس آئیں بطول دیاں دیاں دو دفعہ کوف آئین، بڑی سونی ہائی تو سنگی تھی یہ توڑی مسکل آئی بھائی جان، ایک دفعہ کوف دیاں شہرادیاں بڑھ کی آئین، سید من معافی دے سو دو جی بار آئین تے شہرادیاں نہیں کوف دیاں کہہ دیاں، کیا بات ہے میں قدر دانچ کڑا ہوں، چیلن دے آیام صادق علی محمد فرمیدن ساڑا شیعہ ہوندہ ہے جڑا چہلم دے آیام بچ زاکر دا انتظار نہ کرے، خطیب دا انتظار نہ کرے، جدا کسی نوجوان نوے کھیتی اکبر دی جوانی ملیات کر کے رہے، صادق علی محمد فرمیدن شیعہ ہوندہ ہے جڑا کم از کم چہلم دے آیام بچ قیدے سیرے ویکھے دے کاسم دے سیرے ابھی بڑھ ملیات کر رہے، کسے چھوٹے بچے تے دید پوے تے اسغر دے دید ملیات کر کے رہے، کسے پردہ دار دی چادر تے دید پوے تے میری دادی دے برکے ملیات کر کے رہے، سارے شاملوں دیو تے میں معصوم دا فرمان توڑے ذہنہ تک پچھاواں، صادق علی محمد فرمیدن شیعہ ہو ہوندے جڑا بازار بنجے جنہیں بازار دا رش وقتا ویکھے سجا حد چاہ کے اپنے سینے ترکھے تے بازار دی ودی ہوئی بیڑی چھ میرے دادے سجاد تے دل دی کفیت نو یاد کرتا، واہ بھائی واہ، میں بسم اللہ کرا بہاری صاحب پڑی نسل اللہ علیہ وسلم عظیم عزادار و سیالکوٹ لمبا سفر کر کے آئے ہو،
مالک تھوڑا ٹرے قبول فرماویں میرے بھائی دی حساب وچ آئی مالک قبول فرماویں دو دفعہ بطول لیاں جائیاں محترم بھائی کوفہ آئیاں پہلی دفعہ شہزادیاں بن کے دوجی وار قیدر بن کے کہ میری سین پیو دی شاہی ویکھن آئی نا کوفہ گھٹ تو گھٹ 1000 زیادہ تو زیادہ 1500 بیبیاں جنہاں کلی دیاں دیاں قرآن سکھایا احکام شریعت رسے اس تو زیادہ جلدی کیویں ہو سکتی راجہ صاحب انہاں 1500 بیبیاں چوں ایک بیبی ہے جس کا نام ہے ام حبیبہ اس مولی دیاں دیاں نال بڑی محبت آئی صبح تو لے کے شام تک موسمہ دی خدمت جہاز بدیا جدہ نمائشہ نویلہ قریب آویا تو موسمہ فرماوی نا وجہ اپنے گھر تیرا شکر ناراض ہو سی رو کیا کیا مخدومہ میرا وقت جو کو نہیں لگتا میں زندگی دی ہر سانس تاڑے قدمہ چکلان چھوڑا میں بسم اللہ کرم بلکل ذاکری منوامن من نہیں آئے چونکہ حاضری گئے بھائی دی مجلس گئے وسطے یا سیدانوں بوریا لے لے ہو کسے بات نظری دی نظر رکھ گئی میں بسم اللہ کرم مالک توڑی خائن ہوئی بات شمار فرماوے رمضان نا مہینہ 40 ہجری 21 رمضان بطول دیاں دیاں بیگانے ملک یتیم ہو گئے دیاں لبندہ ہے ضرور کری سی پیو دا جہریہ کرن دے بعد میری سائن حسن تے حسین نے بلایا حسنین جتنی جلدی ہو سکتا ہے من میری ماں دی قبر تے بھیج لو جنہیں غازی محمل تیار کیتا ہے بطول دیاں دیاں ارادہ کیتا ہے جو سواری کرو اچانک ام حبیبہ نو پتہ لگے زہرا دیاں دیاں مدینے پیاں وینیاں شیعہ ہوئے یا زدار ہوئے علی جن ولی اللہ پڑھتا ہوئے جملہ سن کے ہائے نہ کرے کیویں ہو سکتا ہے چادر سامنا بھول گئی بجدی ہوئی میری سائن نے محمل دیکھو لئی بطول دی یہ گل سچے جو کوفہ پہ چلے گئی سائن فرمایا سچ سنیے بی بی دو ایک اللہ ان یاد اپنے نال گنجلو جے تواڈی مجبوری ہوئے نال نہ لے جا سکتے ہو وقت مہربانی فرماؤ میرے حق اس دعا چ منگو ادو تواڈا محمل کوفے دی گلی چ باہر نکلے ادو میرے شوہر دے گھر چ میرا جنازہ نکلے واہ بھائی واہ واہ بھائی واہ میں قدردان اچ کھڑا پڑدا ہوں ہائے کرنا عظیم عبادت صادق آل محمد فرمیندے میرے دادے دے غم میں چک کے نہ رویا کرو اے نہ وکھیا کرو نال اللہ بندہ ناراض ہو سی میں گھر ویسا تے میرے دوست منوں تانا دے سن امام فرمیندے جدا میرے دادے دا مصائب پڑیندا ہوئے صرف اے ویکھی کرو جو ڈامی دی ٹی کرنوں میری دادی زینب نوں لوٹ کے میں ذکر پاک دا آغاز کرے جڑے عالیہ دی لوٹ رونا ہے بیٹھی ہو ہر زبان چ آئے دا وین بلند ہوئے ہر اک دا وز ہوئے تے میں بھائی نہ عید حوالے ممبر کراں غربت آل محمد دی قسم ہاتھ جوڑ کے لیے مخدومت دو ہی گلائیں یا اپنے نال گھنج لو یا دعا چمنگو منو موت آوندے سین فرمایا راسائی کوفہ تے راسائی زندہ اچھا امام دیدی بن کے حکم دیو بڑی کلام اچھ میری کلام نہیں اکا کل پشت دیاں زندگی اچھ وقت کدھے ملاقات ہو سی میں بسم اللہ کرا موقع تمہید میں وینے پہ کردہ سین فرمایا دل ہے ہی ملاقات تے بی بی میرا تے دل چاہتا ہے میں ہر سانس تھوڑی قدم اچھ گزارا سین فرمایا زیادہ نہیں تے ایک دفعہ ملاقات ضرور ہو سی شیعہ ضرور ہائی کرے سی بی بی یہ ملاقات مدینہ ہو سی یا حج دے موقع تے مکہ ہو سی تڑپ گئی عباس دی مرشد آدی تے رین کر کے آدھنی اسی آل محمد وڈے کریمہ تین جو میری زیارت ہے شوق مدینہ مکہ منڈی لوڑ کوئی نہیں میرا وعدہ ہو گیا میں آپ ٹور کے تیرے شہر جا رہا واہ بھائی واہ امیر بن کے نہیں غریب بن کے ہائی کر نہیں غریباں دے گام وچ میں آپ ٹر کے بھائی جان تیرے شہر چ آ جاسا اچھا بی بی کوئی نشانی کوئی وقت چ دسو سین فرمایا ہاں 21 ہجری 12 محرم زہر دا ویلا بازار کوفہ بی بی کوفہ دے ڈھیر سارے بازار گلی ہیں کس بازار اس ملاقات ہو سی سین فرمایا بازار دا جڑا رستہ دربار نو ہے سید جو ہے دوسرا میں بسم اللہ کر اسے دے پہلے چاہو کہ تیری اور میری ملاقات ہو سی واس پی ام حبیبہ اچڑ گئی بطول دی دی اس نے زیادہ اوال دے بابا جی نہیں ہو سکتا میں بسم اللہ کر پنج محرم دے دریا دی کدی تو خیمے پٹیچ کے سات محرم دا کوثر دے سلسبیل دے ملکاں دا پانی بند ہو گیا ہے ڈامی دی رات بڑی اوکھی آئی ہے آل محمد دے فجر دے ویلے علی اکبر آخری اذان دتی
ਰੋ ਰੋ ਕੇ ਖਬਰ ਆ ਦਰਿਆ ਬਾਬਾ ਤੇਰੀਆਂ ਤਰਹਿ ਵੀ ਪਈਆਂ ਸੁਣੀਆਂ, ਬਾਬਾ ਮੇਰੀਆਂ ਲਾਨਾ ਸੁਣਨ ਵਾਲੀ ਮਦੀਨੇ ਰਹਿ ਗਈ। ਦੀਨ ਚੜ ਪਏ, 6.5 ਘੰਟੇ ਦੀ ਮੁਕਤਸਰ ਜੰਗ ਦੇ ਬਾਅਦ ਨਿਕਲੀਆਂ ਹੋਈਆਂ ਤਲਵਾਰਾਂ ਨਿਆਮੇ 'ਚ ਪੈ ਗਈਆਂ, ਘੋੜਿਆਂ ਦੀਆਂ ਜ਼ੀਨਾਂ ਜ਼ਮੀਨ ਦੀਆਂ ਜ਼ੀਨਤਾਂ ਬਣ ਗਈਆਂ। 9 ਲੱਖ ਕੌਮੇ ਅਸ਼ਕੀਆ ਨੇ ਸੈਦ ਮਾਫੀ ਦੇ ਸੋ ਠੰਡੇ ਸ਼ਰਾਬ ਦੇ ਜਾਂ ਪੀਤੇ, ਤੱਤੀ ਰੇਤ 'ਤੇ ਬੈਠੀਆਂ ਨੇ ਸਾਕੀਏ ਕੌਸਰ ਦੀਆਂ ਤਸੀਆਂ ਦੀਆਂ। ਵਾਹ ਬਾਈ ਵਾਹ, ਵਾਹ ਬਾਈ ਵਾਹ। ਇੱਕ ਮੰਜ਼ਰ ਬੁਲੰਦ ਕਰਨੀ ਮੈਂ ਬਾਈਆਂ ਦੇ ਹਵਾਲੇ ਮੈਂਬਰ ਕਰ ਰਿਹਾ। ਗੁਰਬਤ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਕਸਮ, ਸ਼ਾਮੇ ਗਰੀਬਾਂ ਦੀ ਰਾਤ ਏਡੀ ਔਖੀ ਆਈ ਹੈ, ਰੀ ਦੀਆਂ ਧੀਆਂ 'ਤੇ ਕੋਈ ਜ਼ਾਕਰ ਨਹੀਂ ਪੜ ਸਕਦਾ ਜੋ ਕਿਵੇਂ ਗੁਜ਼ਰੀ। ਬਸ ਇੱਕ ਰਾਤ ਆਈ ਸ਼ਰੀਫਾਂ 'ਤੇ ਗੁਜ਼ਰ ਗਈ, ਸ਼ਾਮੇ ਗਰੀਬਾਂ ਦੀ ਰਾਤ ਪਿਸਰੇ ਸਾਧ ਦਾ ਬਾਬਾ ਜੀ ਇੱਕ ਖਤ ਲਿਖਿਆ ਗਵਰਨਰ ਕੂਫਾ ਇਬਨ ਜ਼ਿਆਦ ਕੋ, ਜਿਹੜੇ ਸੈਦ ਬੈਠੇ ਹੋ ਹਾਏ ਯਕੀਨਨ ਕਰੇ ਸੋ ਇਸ ਹੱਦ ਦੀ ਤਹਿਰੀਰ ਬੁਹਾਰੀ ਸਾਹਿਬ ਬੜੀ ਮੁਸ਼ਕਲ ਆਈ। ਜ਼ਾਲਮ ਪਹਿਲਾ ਜੁਮਲਾ ਲਿਖਿਆ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ ਦੁਸ਼ਮਣ ਮਾਰਾ ਗਿਆ, ਮੈਨੂੰ ਮਾਫ਼ੀ ਦੇ ਸੋ। ਜ਼ਾਲਮ ਅਗਲੀ 70 ਬੜੀ ਔਖੀ ਲਿਖੀ ਹੈ, ਕਮੀ ਨਹੀਂ ਹੈ ਕੁਛ ਪਿਆ ਲਿਖਦਾ ਹੈ। ਕੱਲ ਟੀਕਰ ਤਾਈਂ 12 ਮੁਹਰਮ ਦੀ ਦੁਪਹਿਰ ਤਾਈਂ ਅਸੀਂ ਸ਼ਹੀਦਾਂ ਦੇ ਸਰ ਸਾਂਗਾਂ 'ਤੇ ਚੜ੍ਹਾ ਕੇ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ। ਇੱਕ ਮੰਜ਼ਰ ਬੁਲੰਦ ਕਰਨੀ ਹੈ, ਪਰਦੇਦਾਰਾਂ ਦੇ ਹੱਥ ਪਸੇ ਗਰਦਨ ਵਧਾ ਕੇ ਕੂਫਾ ਦੇ ਬਾਹਰੋਂ ਆ ਵੈਸੂ ਤੂੰ ਇੰਤਜ਼ਾਮਾਤ ਇਵੇਂ ਦੇ ਕਰ ਛੋੜ ਦੇ, ਜਸ਼ਨ ਦਾ ਮਾਹੌਲ ਬਣ ਜੇ। ਤੀਆਂ ਬਹਿਣ ਵਾਲੇ ਅਜ਼ੀਮ ਅਜ਼ਾਦਾਰ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਬੈਠੇ ਹੋ, ਹੱਥ ਪਹੁੰਚੇ ਇਸ ਕਮੀ ਨੇ 12 ਮੁਹੱਰਮ ਸਦਨ ਇਹ ਜਿਹੜੇ ਐਲਾਨ ਕਰੇ ਦਿਨ ਮੁਲਮਾ ਐਲਾਨ ਕੀਤਾ ਹੈ, ਕੱਲ੍ਹ ਦੁਪਹਿਰ ਤਾਈਂ ਹਰ ਗਾਰੀ 'ਚ ਜ਼ਿਆਦਾ ਨਹੀਂ ਇੱਕ ਮਰਦ ਇੱਕ ਮਜ਼ਦੂਰ ਬਾਜ਼ਾਰ ਜ਼ਰੂਰ ਆਵੇ। ਮਰਦ ਬਾਜ਼ਾਰ ਇਸ ਬੇਸ਼ੱਕ ਖਾਲੀ ਹੱਥ ਆਵੇ, ਮਜ਼ਦੂਰਾਂ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਹਾਲੀ ਹੱਥ ਲਾਵੇ, ਜ਼ਿਆਦਾ ਨਹੀਂ 2-2 ਪੱਥਰ ਚਾਈ ਆਵੇ। ਆਏ ਜ਼ਰੂਰ ਕਰੇ ਸੋ, ਆਏ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ 'ਚ, ਅੱਜ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ 'ਚ ਨਹੀਂ। ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਇਮਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਆਏ ਕਰਨਾ ਵੀ ਅਜ਼ੀਮ ਇਬਾਦਤ ਹੈ, ਨੌਜਵਾਨ ਦਾ ਜ਼ਿਕਰ ਸਖ ਹੁੰਦਾ, ਬੇਸ਼ੱਕ ਹੰਜ ਨਾ ਆਵੇ ਆਏ ਕਰੇ ਸੀ ਮੁਕਾਨ ਕਬੂਲ ਹੁੰਦੀ ਹੈ। ਗੁਰਬਤ ਜ਼ਹਰਾ ਦੀ ਕਸਮ, ਕਮੀ ਨਾ ਐਲਾਨ ਕਰਕੇ ਪਿਆ ਦੇ, ਹਰ ਗਾਰੀ 'ਚੋਂ ਇੱਕ ਮਰਦ ਅਤੇ ਇੱਕ ਮਜ਼ਦੂਰ ਜ਼ਰੂਰ ਆਵੇ। ਮਰਦ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਬੇਸ਼ੱਕ ਖਾਲੀ ਹੱਥ ਆਵੇ, ਮਜ਼ਦੂਰਾਂ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਹਾਲੀ ਹੱਥ ਨਾ ਆਵੇ, ਜ਼ਿਆਦਾ ਨਹੀਂ 2-2 ਪੱਥਰ ਚਾਈ ਆਵੇ। ਜਿਹੜੇ ਮਾਰਨੇ ਨੇ ਬਾਗੀ ਦੀਆਂ ਭੇਣਾਂ ਤੋਂ, ਥੱਕ ਨਹੀਂ ਜ਼ਿਕਰ ਪਾਕ ਦਾ ਰਾਜ਼ ਦੇ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ। ਸੱਜ ਕੇ ਬਾਜ਼ਾਰ ਬਾਬਾ ਜੀ, ਕਿਸੇ ਚੌਂਕ 'ਚ 10,000 ਦਾ ਮਜਮਾ, ਕਿਤੇ 20,000 ਦਾ ਮਜਮਾ, ਕਿਤੇ ਢੋਲ ਪੇ ਵੱਜਦੇ ਨੇ, ਕਿਤੇ ਤਬਲ ਦੀ ਆਵਾਜ਼ ਵੀ ਸੁਣੀਦੀ ਹੈ, ਕਿਤੇ ਗਾਣੇ ਪੇ ਗਵੀਂਦੇ ਨੇ, ਕਿਤੇ ਲਾਈਨ ਨੱਚਦੇ ਵਧੇ ਨੇ। 3.5 ਘੰਟੇ ਚੁੱਪ ਕਰਕੇ ਖਲੋਤੀ ਰਹੀ ਬਤੂਲ ਦੀਦੀ ਆਪਣੇ ਪੇਕੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਬਾਹਰ। ਆਏ ਓ ਮੇਰੇ ਅੱਲਾ, ਉਹ ਵੀ ਸ਼ੀਆ ਜਿਸ ਆਈ ਨਹੀਂ ਕੀਤੀ। 3.5 ਘੰਟੇ ਦੇ ਬਾਅਦ ਸ਼ਿਬਰ ਕਮੀਨਾ ਗੜਿਆਲ ਚਾ ਕੇ ਮਕਾਨ ਦੀ ਛੱਤ 'ਤੇ ਚੜ੍ਹਾਏ, ਜ਼ਾਲਮ ਇੱਕ ਐਲਾਨ ਕੀਤਾ ਹੈ, ਸੱਜਾ ਦੇ ਜਿਗਰ ਦੀ ਰੱਤ ਵੱਧ ਪਈ। ਕਮੀਨਾ ਆਉਂਦਾ ਹੈ, ਖੋਲੋ ਕੂਫੇ ਦਾ ਮੇਨ ਦਰਵਾਜ਼ਾ, ਦਾਖਲ ਹੋਵੇ ਬਾਗੀ ਦੀਆਂ ਬੇੜੀ। ਇਸ ਇਲਾਕੇ ਵਾਲਿਓ, ਖੁੱਲ ਗਿਆ ਕੂਫੇ ਦਾ ਮੇਨ ਦਰਵਾਜ਼ਾ, ਬਤੂਲ ਦੀਆਂ ਨਫੀਸ ਮਜ਼ਾਜ ਦੀਆਂ ਦਾ ਪਹਿਲਾ ਕਦਮ ਬਾਜ਼ਾਰ ਦੀ ਗਲੀਏ ਚ ਆਏ। ਜਿੱਥੇ ਜਿੱਥੇ ਸੈਦ ਬੈਠਿਓ ਮੈਨੂੰ ਮਾਫ਼ੀ ਦੇ ਸੋ, ਜ਼ਹਰਾ ਦੀਆਂ ਦੀਆਂ 4 ਕਦਮ ਕੂਫੇ ਦੀ ਗਲੀਏ ਚ ਆਏ, ਕਮੀਨੇ ਦੂਜਾ ਐਲਾਨ ਕੀਤਾ, ਜ਼ਾਲਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ, ਹੁਣ ਮਜ਼ਦੂਰਾਂ ਆਪਣਾ ਕੰਮ ਸ਼ੁਰੂ ਕਰਨ। ਕਿਹੜਾ ਸੀ ਅੱਜ ਨੂੰ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਮਜ਼ਦੂਰਾਂ ਦਾ ਕਿਹੜਾ ਕੰਮ ਆਈ, ਦੁਸ਼ਮਣ ਦੀਆਂ ਮਿਹਣਾਂ ਤੇ ਪੱਥਰ ਵਸਾਵੇ। ਇਕਬਾਲ ਟੁਰ ਪਈਆਂ ਅਲੀ ਦੀਆਂ ਨਫੀਸ ਮਿਜ਼ਾਜ ਤੇ ਨਮਾਜ਼ੀ ਦੀਆਂ, ਲਏ ਪਈ ਪੱਥਰਾਂ ਦੀ ਬਾਰ, ਸੱਜੇ ਪਾਸੋਂ ਪੱਥਰ ਜਾਂਦੇ ਨੇ ਸੈਣੀ, ਖੱਬੇ ਲੜ ਪਾਉਂਦੀਆਂ ਨੇ ਖੱਬੇ ਪਾਸਿਓਂ ਪੱਥਰ ਜਾਂਦੇ ਨੇ ਸੈਣੀ, ਸੱਜੇ ਲੜ ਪਾਉਂਦੀਆਂ ਨੇ। ਯਹਰਮਾ ਕਦਮ ਕੂਫੇ ਦੀ ਗਲੀਏ ਚਾਹੀ, ਜਿਤਨੇ ਹਜ਼ਾਰ ਬੈਠੇ ਹੋ ਹਲਕੇ ਦੇ ਮਹਾਤਮੀ ਹੋ, ਸਾਰੀ ਮਜਲਸ ਤੇ ਆਏ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ, ਕੀ ਜਿਹਨੇ ਇਸ ਜੁਮਲੇ ਤੇ ਆਏ, ਇਵੇਂ ਕਰ ਰਹੇ ਜਿਵੇਂ ਅਸਗਰ ਦੀ ਮਾਂ ਦੀ ਮਰਜ਼ੀ ਏ, ਜਿਵੇਂ ਕਾਸਮ ਦੀ ਉਜੜੀ ਮਾਂ ਦੀ ਮਰਜ਼ੀ ਏ, ਜਿਵੇਂ ਅਕਬਰ ਦੀ ਉਜੜੀ ਮਾਂ ਦੀ ਮਰਜ਼ੀ ਏ। ਸਾਜੀ ਤੁਹਾਡੀ ਸਿਆਦਤ ਦੀ ਕਸਮ ਏ, ਯਹਰਮਾ ਕਦਮ ਆਈ ਬਤੋਲ ਦੀਆਂ ਦੀਆਂ ਨੂੰ, ਸੱਜੇ ਪਾਸੇ ਕਬੀ ਵੀ ਏ, ਜਾਂ ਪੱਥਰ ਮਾਰਨ ਦਾ ਇਰਾਦਾ ਕੀਤਾ। ਅਲੀ ਦੀ ਬੇ ਔਲਾਦ ਬਚੜੀ ਦੀ ਦੀਦ ਪੈ ਗਈ ਹੈ, ਉੱਚਾ ਲੈਣ ਕਰ ਗਿਆ ਨੇ, ਹਰ ਕੋਈ ਮਾਰੇ ਉਮੇ ਦਾ ਵੀ ਬਾਤੋਂ ਤੇ ਸਾਨੂੰ ਪੱਥਰ ਨਾ ਮਾਰ। ਵਾਹ ਬਾਈ ਵਾਹ, ਵਾਹ ਬਾਈ ਵਾਹ, ਹਰ ਸ਼ਹਿਦ ਹੋਵੇ ਨਿਆਜ਼ ਹੋ ਕੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਓ। ਇੱਕ ਅਲੈਨ ਕਰਨਾ ਬਾਈਆਂ ਦੇ ਵਾਲੇ ਮੈਂਬਰ ਕੇ ਕਰੇ ਨਾ, ਉਮੇ ਕਬੀ ਬਾ ਕਹੇ ਤੰਡੀ ਜ਼ੁਬਾਨ ਚੋ ਆਪਣਾ ਨਾਮ ਸੁਣ, ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆ ਦੀ ਯਾ ਅਯੋ ਤਲ ਸੀਰਾ ਤਾਰੇ ਫਨੀ ਕਹੇ ਤਣ ਬੀਬੀ ਦੁਸਾ ਮੈਨੂੰ ਜਾਣ ਦਿਓ, ਉੱਚਾ ਲੈਣ ਕਰਕੇ ਰੁਨੀਏ ਅਬਾਸ ਦੀ ਭੈਣ, ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆ ਦਰੇ ਜਿਹਨੂੰ 4 ਮਹੀਨੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੇ ਦੀ ਰਹੀ, ਉਹਨੂੰ ਮੈਂ ਕਿਵੇਂ ਬੋਲ ਸਕਦੀ ਹਾਂ। ਇਸ ਲਾ ਕੇ ਆ ਲਿਓ ਕੁਰਾਨ
نام ہے ماتم کر گیا دی اللہ من القرآن بنا دو علی نبی بھی اسد قرآن علی دیاں دیاں تو بڑا ہے علی دی چاہی دے وین بلند ہو گئے نے نخلو بنا دو علی نہیں آسائے نبی انال کر سو مسائی علی دیاں اجڑیاں دیاں آواز بیتا نام زینب میں علی دی چھوٹی دیا اس علاقے نے ماتمیاں جلدی دے نال مقام دی چھت جوڑی صبح دی گلی چاہ گئی ہے بابا نے فضا دیا قدمہ دے جڑ گئی ہے اکل مار گیا دیا بڑھری کہہ دیڑ تو بھی نہ کہہ دیا دے نارے تائی دی آواز دیا میں کو سجانی کو دروازے دیا پھنے ناریاں تمہیں بطول دی کنیزے میں بھی زہرہ دی کنیزہ جے تو زہرہ دی دائیے اللہ دے نا تیرے سائنا چو زینب کے نانے اس علاقہ کے آلے ہو زینب کا نام آیا ہے فیضا ماتم کر گیا دیئے چہنی کمر جھک گئی ہے او چہنے سر دے وار سفید ہو گئے اسے زخمی سارا لی بی بی دا نام زینب ہے اللہ جانے کو جن آدمی کیڑے خیال چلے چھو امیں کبھی با کچھ نہ سن کی تے علی دی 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 قدماں تے چڑھ پئیے عقل مار کے آئیے کہندا اے کوے وڈے مان کریں دیے تو تے چھارا بیراواں دی بھیڑا اے بھائی جان بیراواں دا نام آیا اے علی دی دی لو گیا دیے میں دے موک گے ماں نبی دل پہ چاندہ ایک وین ہور بلان دو ہے اکل مار کیا لیے بی بی اجازتے میں کیڑی شائع گے نا اچھا رین کر کے آگرے میں کلی نہیں میری کڑ پچھے میرے پیو دیاں دو ہے گھر لگی جل کچھ چادرہ گے نا اوپالے قدم چاہے سوشا جی چلی چادرہ چھا کے بلار دی گلیے چھا گئی ہے ایک ایک چادر چھا کے بھائی جانا ہر بی بی دے سار دے پردہ بنے لیا یہ ہے آخری چادر چاہ کے آلیا زینب دے سر دے رکھیے سو چیمے علی دیا دیا دے سلام دے چادر آئی ہے شمر دی آواز علیہ سجاد بفیاں کھوا کا چادر لبا میں نہیں تا تیری کن دے ظلم کرے سا اس علاقے آلیا ظلم دا نام آیا چار سال دی زہرہ چادر لہا کے بیٹیا دے ستیے اکل مار کے آلیا میرے بابے دا قادل کوئی لاوے دے بارے نہ لاوے میں چادر لہا چھوڑیے میرے سجاد نو کچھ نہ کہے اللہ جانے کیڑا مومن جڑا آئے کرے سی جڑا ماتمی ہے جڑا ماتم کرے سی ہر بی بی بھائی جان چادر لائیے آلیا زینب دے سر تو چادر میں رکھی جڑے بندے نو کے بھائی دلاڑے کتاب دا نام میں کربلا کے بعد اس علاقے آلے ہو قسم جہاں دے بی بی دے زخمی پاسے دی قسمے اس ویلے شمر کمینہ نے لچا کے بی بی زینب دے پاسے در ساری سید و سہبے مقام و منوافی ڈیزو اس ظالم نے بچے میلے دی ہڑی کی دیئے علی دی جائی دے ساری چھون دا بہارا نکلے بی بی حقل مار کیا دے غازی میرا او بین دا سار زخمی دی گی آئی اس علاقی آلے غازی دا نام آئے او سبیل غازی دے سر پروال کی دے